Weha pir şîrîn e. Nazewcem nazewcem yarê were min bibîne. Wallah ez nazewcem kaniya wela pir şîrîn e. Nazewcem nazewcem yarê were min bibîne. Wallah ez nazewcem. Hola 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 hola. Hey hey. Yalla yalla yalla. Hey hey. Neminem bu yari, Risale gül henari. Neminem bu yari, Risale gül henari. Reza mala çok hani, Geşkir gelecek hani. Reza mala çok hani, Geşkir gelecek hani. Yala yala yala. Hey. Hola hola hola. Hey hey. Neminem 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 vaz neminem. Hey neminem az buda hala girdi romada. Hey neminem az buda hala girdi romada. Men Ramazan gece xaz tün xayan adamada. Men Ramazan gece xaz tün xayan adamada. Sıbacı boy. Havali عبد السلام صوفي عبد السلام صوفي خياز ببره سرقت رحمة ميوانا شابه بود. Bêjî di ber Xwedê şerm e, wez dê bime gunehkar. Bêjî di ber Xwedê şerm e, wez dê bime gunehkar. هوا وقتا برای بگی سر قدر همه میوان چاوه بگذوای تو ساملو گله دیاری بادا مسئله دوما برای بگی هوا وقتا ایمانی وایسا چاوه. من اوین من زانی دواز عشق خود کرد. من اوین من زانی دواز عشق خود کرد. سر خوش بابا کرد هجمه هانا کرد. سر خوش ندوم کرد هجمه هانا کرد. دیننا بابا دادی کرد، دیننا بابا دادی کرد. من اوین من زانی دواز عشق خود کرد. من ارباسا حوال محمد دمیر اسلام زوای 100 میلیون سلامتی چاوی بگو زوای سلامتی سر بدین دوند همه میمان و جماعت حاضر. سپاس گرم از حوال محمد دمیر اسلام زوای خیر بچی. من ارباسا حوال هارون اسلام زوای 100 میلیون سلامتی چاوی بگو زوای سلامتی سر بدین دوند همه میمان. سپاسی به حوال هارون دمیر اسلام زوای بچی. برای بگی هوای خسته سر دوستان شوا سر خود را همه میان تایبت هر دو گومن جوان دوستان می‌دون که در دیار تایبتی ده وست. مشان هات نه بردانی. 100 میلیون سلامتی چاوید بگو زبا و همه میوانا. سپاس اول حسین حسن و چکدار خارزاید بگی سر چاوا. هلا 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 بخواه گنجا. من حراسا حوالا هیویدار حوالا سوین حوالا ارشین دود مامد بگی 100 میلیون سلامتی چاوید بگو زبا سر بینیم گومدی. سپاسی هر بجین کچ مامد بگی نادی آوا. هر اساس من حراسا بس مامد زبا حوالا شیار دمیر 100 میلیون سلامتی چاوید بگو زبا سلامتی سر بینیم گومدی همه میوانا. سپاسی حوالا شیار بجین. Hevala Şeval Kişmamê Zavay 100 milyon selametiya çavê Gugu Zavay selametiya ser binê govendê hemî mêvana Sipasî hevala Şeval heval Evîn Dolmamê Zavay xêrê wisa çawa bişî. سلامتی چاوی زوگو زوا و همی میوانا سپاس اولی روشاد بسمام زوای بشی. مليون سلامتی چاوی تو گوزا و سر بینید دو بده همی میبنا سپاس میشم مامدی که بشی مالی آقا. سپاس حوالا سبب خوشگاه زاوی دیشیم خربه. الله يسلمك. هلا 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 هلا. الحلوة صاحبوني لاوين حوالانل حوالي مهر خوزوتكي 100 مليون سلامتي وشابي وقوصوبة وسر بلند ومني وحميمي وانا سباس حوالا حوالي لاوين عامل عمر خيرين خوزوتكي. 2, 3, 100 مليون سلامتي وسر بنت كوباني وحميمي بنا سباس عمر ثانية وخش كازاوي بيجيب خير بس الشباب ومالي هري هري هري. Spas ji boy Isma Zavay Sayın Avukat Muhammed Ömer Ser xatira hemû mêvana çavê bi gozavay 100 milyon TL diyarı mala davay se çavan. Kişmet tabi ki havala Ayşe. 200 milyon سلامت و چاوی دو گوزاوی. سلامت سر بن گومنده و حمیم میوانا و جماعت حاضر. سپاس کردیم از محبل عایشه. کشمت تابی که مالی آبا خیر مثل چاوا. گردن خانه گردن خوان من خانه گردن خوان گردن خانه گردن خوان من خانه گردن خوان فيها يا رفي بجيبه في دينا هنا الزوار. فيها يا رفي بجيبه في دينا هنا الزوار. گردن خانه گردن خوان من خانه گردن خوان گردن خانه گردن خوان من خانه گردن خوان. گردن خوان گردن خوان گردن خوان صاد زرا خبری من خانه گردن خوان جهه براتی بشیم دیدین هنا زوار. جهه براتی بشیم دیدین هنا زوار. من هروسا مکان زوای مکان نصیبه. 200 میلیون سلامت شابه دو گوزاوی. سلامت سر بن گومنده و حمیم میوانا. سپاسی به مکان زوای مکان نصیبه مالی آبا بشی. Spas ji bo Pişka Zavay hevala Sultan. Serhat Rahmi Mevana Çave bi Gozavay. 200 milyon gele diyarı. Mala meseleye devam Pişka Zavay hevala Sultan Maliye. Vay se selam şeva. Sernavê mamê bikê mamê me nav. Bêjim la xwe biçe dûr bêxin, kerem kene govende ew jî qurbana we. Hin jî mêze nekin kerem kene govende. Hada Ehmed bavê we. Ey xane û xane û xane li çiya mêja dimane. Ey xane û xane û xane li çiya mêja dimane. Şerê wan her neyara li ser bîna Kurdane. Şerê wan her neyara li ser bîna Kurdane. Her spas kerî mezin bû vîzê reşî TV. Her wesa çawa. Her can, her ser çawa. Ne şevri de bironem, ne şehri de malonem, ne şevri de gündonem, ne beşeri eşiranem, şehri uçar devletanem, el ser axa kurdanem, şehri uçar devletanem, el ser bina kurdanem. Her can, her. بل هر وسا بسمامی سامای حوال محمد 200 میلیون سلامتی او چاوی دو گزاوی سلامتی از سر بنین گمانی حمیمی بنا و جماعت حاضر سپاس گری مزن به حوال محمد بسمامی سامای بخیر ببین جمالی آبا هره رحمت بابا کرم دنه دوبه ده هره یا یا فکرت بسمامه بگه بجی مالو بخیر به. میلیون سلامتی چاوی بگو زاوی سلامتی سر بینین گومند همی میوانا سپاس اول محمد امیر بسمام زاوی بیجیب خیر. بل هر وقت کن مامی. Sipasiya hevalê Mazlûm bi Samê bikê xêr bê. 100 milyon selamete çavit bu kuzavay. Selamete serbini guvende hemi mevana cemaate hazır. Sipasi havalan erima kuşka zavay bişim xerbi. Melherba zavale roşademet kısmame zavay. 100 milyon selamete çavit bu kuzavay. Selamete serbini guvende hemi mevana. Sipasi kehrimazı havale roşad demet kısmame zavay. Bişim xerbi havale roşad. Zavay Havale Hacı Yasin 100 milyon selamatiya و çabit bu zavay selamatiya ser benim gubende hemi meyvana سپاس کردیم از بمام زاوی حواله حجی یاسین خیر ببشیم مالی آقا اری. Thank you. Sabırı kile diyarı bala vay. Birabi gavale saymaniye vay seçema. Demir Osman Zavay. 100 milyon selametiya çavê Gugu Zavay. Selametiya ser binê gumendê hemî mêvana. Spas kerî mezin bi hevalê Şiyar Demir Osman Zavay. Erê bijim xêr bê. Hayrana geleceğiz çavo, hey! Govendê ba balgê bi çi hatiye? Xwe bidine govendê. Ser govend. Serê govendê. Govenda xwe hova em kêşî hova. خلدنا سينو بس جزي قلنا احنا بس اشخاطر خلدنا بيشا كسكا من يورو هنا دولار هنا از اوشيما خلدنا خلدنا قلبي ولا خنو ديدا وسلامي جنبيني خنويا.